السلام علیکم جناب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ودے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اچھا، ایں ٹائم جیڑھا ہے نا، تہاکوں ہک ٻئی چیز بھلی پئی ہے، او وی اساں تہاکوں ݙسیندے ہیں کہ انویٹر دے وچ جیڑھے 50 ہرٹز ہوندی ہے، او کیویں تھیندی ہے۔ ڄلدے انویٹر دے تے او تہاکوں سیٹنگ ݙسیندے ہیں۔ اے سامݨے انویٹر آ ڳئے تے اے پروگرام والا بٹن کھڑے، ایکوں مریسوں اساں تے ایکوں اساں ویسوں زیرو دے وچ۔ اے زیرو تھی ڳئے۔ ولا ڈیٹا انٹر کریسوں، ڈیٹا کولوں بعد وچ وت اے زیرو آسی، وت ڈیٹا انٹر کریسوں، وت ڈیٹا، وت ولا ڈیٹا کریسوں، 2 آ ویسی، P0002، اے آ ویسی، وت زیرو آسی، وت 3، وت آ ویسی 55 ہرٹز۔ اتھاں 50 ہوندے، ایکوں 55 کرݨا ہے۔ اساں اڳوں تے ونڄݨے 4 نمبر، 4 نمبر ہی ونڄ کے تے اساں ایکوں بدلی کریسوں، اے 50 ہرٹز تھی ویسی۔ وت ویسوں 5 اچ، وت اتھاں ہی 55 کریسوں، وت ولا ونڄ کے 6 دے وچ اتھاں 55 کریسوں۔ اتھاں 55 کر کے اساں ولا بیک آ ویسوں۔ ٹھیک ہے۔